créé par Aaron Bounou, qui je ne faisais pas partie. C'était en les années 90, après l'ouverture politique. Ils ont créé une association. Cette association a commencé à fonctionner. Les membres fondateurs mais une année après, parce que il manquait chez les militants, il y a eu création du RCDFFS. Chacun voulait s'accaparer de cette association à des fins politiques. Le président il a gelé les activités de cette association. Et maintenant, aujourd'hui, quand je suis revenu, j'ai appliqué la dernière loi pour la création d'une association à l'échelle de Wilayat Tizi Ouzou, l'huissier de justice يحضر كيتناض ديال ميري البونوح يعاوني لو مير دو بونوح يعطيه الصحه والنيو الكل pour réaliser cette réunion et créer l'association. J'ai créé l'association et j'ai payé l'huissier, on a même cotisé un petit peu pour ouvrir un compte, mais je trouve toujours des difficultés à chaque fois que سعران روحها تجي لو سكرتير جينيرال هذا شو اللي يسوينك طون اوبجيكتيف تخلق لا فونداسيون تبغى تقرا ثيغري مثلا بغينا اكيد داولو كتخلق لا فونداسيون فريد علي فوالا كاين ثوركي بيسك فريد علي سي ان سيمبول دو لا ريفولوسيون il appartient à tous les Algériens. كاين واحد الزميره هذا نقدر نسلك له وكل خوالنا باش كنا نخدم لا فونداسيون ابارتي دو لا فونداسيون لي زوبجيكتيف الناس ادفالنا بدا كما تيكسن فريد علي شو ما كيديروا بعض اش دينا فريد علي امذان لو فريد علي لارتيست كوري فريد علي نغفير شي اللي هذا فنان يزادن مثل ما ادن ولا غير في النظر باللي يصرب دي قربوش محمد قربوش فساعه فربيض محمد الكمال سليمان عزم ذا على وزروقي ونسان ذي نواتينس يدفاني فنان مقرانا ام يحياتنا كني طالب رابح وكيل عمار فريده وتصنيضا الساقي مثلا ونسان يسعى الشهره خاطر مش تحض مش في 63 64 65 عندنا حاشا معزز والتلو فوق زارو يعني يسعى الشهره تمقرات الساقي في رامي غراب يهل طريقين ديال الفيلم نغير لك يجي باش نوالي ما غالي تورا زريغات سيرفيس خاطر سامي فيديو يونس خاطر الهاد المدني سليمانيس alors justement بدك كم اسم فلوس خاطر الشفي غير من مكن فورا كما ساتسو à certain moment la famille revendique qu'on n'a jamais touché les droits d'auteur oui ils sont restés bloqués بعد كاين هناك موالا تحويصه pour reprendre les œuvres كيف هذا j'ai pas trouvé de CD ni cassette ni rien du tout. J'ai essayé de signer un contrat, je lui ai signé gratuitement. Saïd Boutlava, tu as même des photos. Londa, depuis 20 ans, d'ailleurs les derniers temps que je suis en train depuis la nomination de Ben Cheikh directeur général, les choses ont changé. Même si Mustafa Sahnoun, il s'est fait Djinna, il faut régler le problème avec Farid Ali. Et j'ai commencé à régler le problème de Farid Ali. La RTA, c'est M. Nourdin Baghdadi. Il m'a donné la jaquette et tous les titres. Il y a des œuvres qui ne sont pas déclarées. C'est un travail de 10 ans que j'ai fait avec Londa. Et il y a même. la musique محمد قربوشن انصبا قربوشك تخدم الموسيقى ساعتنا ثاني يرحان خدمت ما باش طهر السفرام فريد علي خدم الموسيقى ذا الصبر اذ جوابول تعززتي ويما من هذا ابن هذا ميلهان انفي غذرو في راسنا بقى اون رياليتي ساعه 30 توغاش كي سون ديكلاري قال 30 توغاش ديكلاري سي ديرني تيرن خدمات نطبق لندن ناس يفوندري ressortir le répertoire, il fait de le répertoire, j'ai régularisé la situation, comme tu dis
c'est que il faut les déclarer ناس صغار على ما الناس ماشي الناس ناني دات نسعى كلش تولي ذكري ناس وسي نهار ثقبيلي ديجا كاين تعرقي ناس يمكن تروح ثقبيلي لكن il faut les déclarer. Alors j'ai vu les filles qui étaient des dames qui travaillaient à Londa عاون نتي خدمني un brouillon خدمني chacune avec son casque elles écoutaient d'ailleurs ما تحسس الغناء كي je voyais qu'ils sentaient quelque chose qui les touchait profondément. Alors خدمني au brouillon et plus tard روح غير le HCA c'est monsieur سمي سكن j'ai noté بالميهو انا ماشي بالميهود والله يسمح باسكو سي غراف يوري اكسيد سلاتينيس حبد النبي انسان يخدم مزيغ ستيران ديال المولود يخدم انت سور ميكرو اي جو لي زي ديبوزي فوالا وذاك كنت يزدونا دلال الساس فريد عليه ان شاء الله هذا كمال سير بغيت تخسر اشو دي قيمه غوز ميسي وهذا ثوغا شاكين هذا توسجل تاع مرة اشو دي شحال ديك الساعه توغاش توسجل انت اسنت النسله ساكين لا يمكن يصري على بار لي شونسون لي زارشيف دي لوندا الجزائر لا ماشي لوندا خاطر لي شونسون ديكلاري اي نغنى صوتيس فاكر ولا mais parce que les chansons qui nous fait des londa c'est la parole et musique ce qui implique c'est des chansons enregistrées déclarées mais est-ce qu'elles sont enregistrées sur disque يكون سبحان نبغى رجع فنان كم قران انوالو ذميس انوالي انسلي صوتيس اسكو تعاود ما تسفرهم في 30 ناس اسكو تعمل فيديو انا تولي ذميس خاصو لما نولو ذميس دي لي فيلم باسكو يوران دو فيلم ولا فيديو دي فيلم يا بون دي الفيلم il a joué dans deux films mais صدر غير الفيلم كايناني يد صدر غير de toute façon باسكو الا يخدم يغلى كي بواتي التلفزيون لا يغنى زرات يدير الكليب اللي يخدم اون ديرني يخدم يشنا دايما عزيز نصرو زيك juste après l'indépendance ils ont organisé des galas pour Farhanoux l'indépendance il a été enregistré mais on ne les a jamais vus donc tout est chamboulé même à l'assassin j'ai trouvé même des chansons en anglais Story of Today et Love Triangle. ناس كذا كاين بولندا ديال اساسا فساتوغاش وي سونغليزي تاع فريد علي فوالا اثار ريبرتوار يسعنا لاساسيام 1 2 3 4 5 6 7 افوس ديك فوس اس نسمي مشاهو يما عزيزن اسكابتو سيبي سي با داك ظهر ولاش لوف تريانجل ستوري اوف توداي Nas, je ne suis pas au courant de Nas, j'aimerais bien que vous me refaites un répertoire. Nas, c'est pour les droits d'auteur. Vous n'avez pas de droits d'auteur. Il faut que tu me ramènes des preuves. ناس تعدنت مام وقيلا دي بربر تي في بير تي في بربر تي في باي ان تروك دي فورفي Donc les chaînes communautaires خلصنا un forfait de 40 000 euros chaque année. C'est pas détaillé. Généralement, dans des chaînes quraniques, c'est détaillé artiste par artiste. Et généralement, est-ce que les albums ils feront des Français? Est-ce qu'il y a des têtes des soufans et des déclarés ou de faire un terrain? C'est pour ça que est-ce que il faut une fondation. C'est pour la fondation qu'Inch'Allah elle va défendre. Lui, il a défendu la mère patrie, la patrie, l'Algérie. Inch'Allah, ils vont défendre sa mémoire et protéger son patrimoine culturel identitaire. شكرا على هذه القيمة السير مثلا تبقى بدا كامل شكرا. كنتمنى يعني لو كان يجفذ اينيك فيلمي اينيك اثوالين مدن خاطر دركازه مقرا في السياف ربي يخدم طاسياكين مزيان هذا تصويت نسينا او فان كان قلبا هديبان وين يسجل وين فيلمي كذا وين وزميس كذا وين صوت نيسي كارزن هذه ماده لا فونداسيون تروح مع تاعها دي زارشيف زعما حاجه عندنا دي زارشيف هذه الفيلم هذا اللي كليبي هذيك غنى ديالنا هذه المغرب peut-être a été filmé quelque part. De toute façon j'écris malgré j'ai fait un peu de dépassement il fallait des agréments pour activer puisque j'ai pas pu créer l'association j'ai créé un comité culturel Farid Ali Malik Ismaili c'est un chanteur
il est à Tizi Ouzou. On s'est rencontrés comme par hasard, Goudran Jarjar de Talagilef. Je l'ai entendu يتصغنى كاسوغيتار كان يحمل على الموسيقى يحمل على لا جيتار وحاضر الناس من بعد الناس تاع فريد كذا يفرح نيو داكي كاكيد ساكن شند اسنشم ما ساو et depuis ce jour on est devenu non تغنى راه برك كا دي بتي رفران كاكيدس السير الناشد il prépare quelque chose parce que c'est un chanteur il prépare quelque chose pour rendre hommage à Farid Ali. On a créé ce comité culturel, on est quelques-uns à travailler pour préparer justement un documentaire et création de la fondation. Voilà. كيخليفي الميس فريد علي ثلميرتي دكما المدي ثلميرتي ولي كون مثل كون ويدي دان يدنا ثولام ذاك شحال قرقزني ذا يسعى ما شحال مزوري ذا يسعى نشاف غمتدوت او فنس بوسا كرب رقز نسان الى قاني سينا مزروي ناس امشوار ضد الحال يمي راك سينا وناس زمان ماذا قلنا نطلق حقد كيوث نتالي تاس بوسا هاد ثلاث اللي هم سلايه هاد نسحب الفطاس نتمثال ما شاء الله ذو ذي نوضحن اشحال يسقوتن ذي لوان ذي يعرستين ذي زميت فحيمي قبل نزم مبلا كوكرو فريد علينا ذي ونقاري نزورني مقرانا يقنوض حن غفي ذي سنة مازخ ذي لوان ذي هاد ما تشي غطاسي قلان مما شاء الله غير ذوي يقد صراحا ينوضح سلفن ينوضح ذا ثيك السوم النوغي نس بغستينس ما تشي غاسقوس ما تشي سين ثور حق ثلاثيس ذا نضح أسبوسا أدلال يونسس فريد علي ربي غير إلى رقرويس الناس أرزقير سلام هذا كل مرة إرجاز قبل سيدين ساعة أنس حبيب الفلاسين ونسين أمزر إنسان إما كان قارنا فيزيك ولي تشبح وسا ماذا قلنا ننظر على شو قدراني ظليا ولي تشبح وزكا ماذا قلنا ونقال زاران غون ولا شو قدرون أسبوسا ثاني بيت الون جاكو دينا على الخير أثيك التنظيم